سلام زخبركم تخاتلتي مدبات راديرنا بفلاي ما مدب أبو زينا زي وتر عربي بس عاد تقرب مدب أبو زينا نلومي حد عد معلني قدمي سلب أنا جرماي بحال أبو زي بجحات فتوتن تخاتلتي زلوا ومن السيو ناتو بيج اللو تفتاوي توك شو زبل أستاذ شعات الشيخ فلورس اللو سلب أنا جرماي زبلونا لو ناتو بيج سوون أستاذ سران سلسلة الشيخ تخاتلتي اللو بزيكاتي بأركنات مسؤول زلوا أسد حمش تقولون مالتيو أبزع عزيز تفرع دي أرستات نمت مزاربي أرستات مكاتعي ببها هذه عدة فترة له زي كابتي حدا مسؤول ده علاج جبرز درخنيو ندحر وانت مارسنا أو عضائية نستوصل عمتات أزيو كابتن بولتات قادمت مشكلتها من بارون سمع له نزيد حروايتا أوروب تنكيفو حجينا بزول لقناتات الملسينا سلطنا سلطة عدما يخبير كم متأخى بلبيزة مسكناك حتير جزية مساي تسنيحها سناي تسأل فتكون لنا خامنة. Thank you. أنا خبز قلتكو وطعيك قلت أهدى الحرا لخوينو عدل كبكا. والله على حنتي درجة أنا حيف كيها تمثل حفشاوي سلطنا يجرم يزبال أب نقولته زبال نسور الأمر صحيح. كبعد ضيح من قعدة السنة تركب عادية توليدة أبو سجع ود 10 عامت عبي لهذا عب عبد غير دماني من سنة حليفة تمرتي ونسجع هاي سكول أبي ودي مالتي كابت سجع سكاها كاب كل تشح سجع تشعن سلسن تقلل عن شغلة تانية مالتي أب كورسو نطف سبورت أو نيرة لهذا عب كل تشعن سلسن ناب ورسايك على كم هذا تبعنا نفس هوا كابتم أسمر يونيفرسيتي تحسمنا مجمريا نفس هوا هاي سكول أنا حصلت تغفلي أبسوا زغط الكتم هراي أبسوا شورة تعليم لهذا زيني عمل تمرت عصر تغفلي تماري ورساي قالوا كابزي دما أنا كل ما ينفع كابتم نتلنتي ما ينفع الحلف كي أما ينفع كل نجا فتهدروا كلش سلازنا بره سلازي عجبنا هذا عمت أبو يأكل بمصنع لحد نفس الدة أمريكا مالتي حجزنا برزلقة أب هاجر أمريكا كمين يروتنا قدم مشكلتها بزيها بسمي خنا بوقتي خيو كمين يرونا كعوتات اللي حرت مرسكا ذكر الليمو لحنا بنحجه المسينة. والقدم مشكلتها مجمريا جمر كله هو أبكت الشيء جميرة كورس أبت جزيتي بزحته مكرون هاي نبرنا سمعت نيرو سجاب سال هاي جن يحزني ربز نبرنا حيل مالتي لهرزي جن مسوا على عوض سبهالو نفعت غلا مشكلتها ورسون عارفه نعوز توصل زلمونيات كابتم بلوز تغلا ما سلز نبرنا بزحت نيرو حرق زي دوار وانا حجر درجة قدم نيرو بمهنيات بعلدت كم نفسه كف كتما سجاب سال سايز وسط تبعيلهم سال سايز لزوت النوركو ناب دوار واحدة ناب دوار واحدها بصحفون قالت ثانية عود كابتم مكرون حيال نتغلا مشكلتها نيرو مو كابو بزح تمكروخ دلب كاب مبال صوتا زغور خبر يوعنيره لهذا ጸገምናት ቴክኒክ መንባሩ ተረዲኒ ንሶም ኮይን ድማ ነቶም ቀዳማይን ካልኣይን ዝወፁ ንብራት ከተማይ ንሶም ኮይን ጁራት ማለት እዩ ድሕሪዚ ኣብ ከተማይ ምስ መጻኹ ድሕርታሽ ዓመልቲ ቀዳማይ ብምውፃእ ስጋብ ሽታ ቋሪፀ ናብ ሰዋ ዝወርድ ቀዳማይ ይወፅ ነይረ ማለት እዩ ብዛዕባ እዚ ዝገልካዮ ናይ ስፖርታዊ ንጥፈታት ናይ ዓወት ጤላው ተጠቅፀኒ ሓንሱ ብግዜ ከሊና ዕቢል በለ መደብ ክንገብረሉ ክንፈትን ኢና ኣብ መደበይ ኣሎ نابز نحجي زي خدمة أبزي قالسي مع شغلة أمريكا محتشة مثل لاي دماغ زي محورها ميديا مع أمريكا سلمتاي نطف كون وسينكا بخافي لو تمعلم نالبات خطاتي كانت عينكا
ብዙሕ ዘይተዛረብና ሉ እቲ ቃልሲስ ኣብ ደገ ዘይኮነስ ኣብ ውሽጢ ዓዱን ዝዓቕምና ኣብ ሳዋ ከለና ብፍላይ ብዙሕ ነገር ንፅሕፍ ነርና ከም ተምሃሮ ኮይና ኣብ ሰሌዳ ማለት ሳዋ ምስ ወረድና ከምቲ ተፀበና ይፅንሓና ነቲ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሉ ማለት እዩ ኣብ ሳዋ ምስ ወረድና ኩሉ ነገር ተቆጢዕና ኩሉ ነገር ኣካይዶም ምስ ረኣናዮም ኣብ ሰሌዳ ኣብቲ ልዕሊ ዳሽቦርድ እንታይ ንፅሕፍ ነርና መስለካ ዓሻ ናብ ሻዕብያ ለባም ናብ ሱዑድያ የድጉና ብመንደፍ ህዝብና ብህግደፍ ተወዲኡ ዝብል ኣብቲ ልዕሊ ዳሽቦርድ ንፅሕፍ ነርና ማለት እዩ ድሕሪ እዚ ሓደ መዓልቲ እስማን ሳልሕ ሽዑ ሚኒስትር ትምህርቲ እዩ ነይሩ ምስ ደረሳይ ጊደ ኮይኖም ክላስ ዝዞሩ ነይሮም ኣጋጣሚ ኣብ ክላስና መፅኦም ሕጂ ከታተሉ ነይሮም እታ ፅሕፍቲ እንቢቦማ ኣብቲ ልዕሊ ብላክቦርድ ነበረ ሽዑ ተቆጢዑ መኒ ነዚ ፅሒፍዎ ገለ ብምባል ሰዲ ኣብ ኢዱ ገይሩ ካርሞ ጀሚሩ ሰብ ኩላ ኣስጡቕ ኢላ እዚ ክንፅሕፎ ከለና ግን ሰለስተ ተምሃሮ ኢና ነርና ኩሉ ተምሃራይ ምስ ተፈደሰ ኢና ተሓቢና ፅሒፍና ካልኦት ንከይፈልጦሙ ከይሕስቡልና ማለት እዩ ስለዚ ዝነገረ ይነበረ ስጋብ ወረቐት ኣዚሮም ጠቁሙ ገለ ተባሂሎም ዝተጠቆሙ እውን ኣይነበረን ኣይንፈልጥን ኢሉ ድሕሪ እዚ ነዚኣ ፅሕፍቲ እዚኣ ዝፀሓፋ እንተተረኺቡ ብሂወት እዩ ዘሕተት ኢሉ ኣጠንቂቑና ከይዱ ሓፈሻዊ ድሕሪ እዚ እውን ብዙሕ ነገር ነይሩ ማትሪክ ፈተና ተፈቲና ነጥብኩም ስጋብ ትንገሩ ኣብ ገዛኩም ፅንሑ ተባሂልና መስመራ ምስ ደብና ናብ ገበሳን ናብ ከተማና ናብ ዓድና ማለት እዩ ብሬድዮ መፀዋዕታት ገይርና ናብ ዓሊ ግድር ከም ብቻዕቲ ዝበሃል ሕርሻ ናይ ስምስም ምዕፃድ ኣብኡ ነካይድ ነርና ሕጂ ምናልባት ትማሊ ኣብ ሓደ ቪድዮ ገልፀ ስለ ዝነበርኩ ምድጋም ከይከውን ሓፈሻዊ ነቲ ኢንተርቪው ክጥዕመልና ኣብኡ እውን ሓደ መራሒ ጋንታ ማለት እዩ ሶሪ መራሒ በጠለኒ እንታይ ብለና ንስኻትኩም ተምሃሮ ኢኹም መፃኢ ነዚ ሃገር ኢኹም ተቐበልቲ ሕድሪ ኢኹም ስትንክፈኩም ሰብ ኣይክህሉን እዩ ወሬታ ቴሌፎን ጣሽን ጌራን ኣይክህሉን እዩ ስለዚ ኣጆኹም ኢሉ ምትባዕ ለጊሱልና ድሕሪ እዚ እቲ ናይ ካምቦቻዕቲ ዝበሃል በዓል ግድር ዓፂድ ወዲና ናብ ሳዋብ ዝወረድናሉ ነጥና ስጋብ ንገር ንዓና ተባሂሉ ዝመፀ መቑንን ስለ ዘይነበረ ብጣዕሚ ብጥሜት ተሳቂና እሞ መግቢ ስለ ዝደንገየና ሓደ መዓልቲ ኣብቲ ሃንገር ኮይና ስኳዴላ ባይታ ክንሃርም ጀሚርና ማለት እዩ ብራህ በጠለን ነይሩ ግደፍ ኢልና ምስማዕ ሲእናዮ ድሕሪ እዚ ናብቲ ክሪ ግደፉ ብል ናብቲ ክሪ ኩሉ ሰብ ነቲ ስኳዴላ ባይታ እንዳሃረመ ድምፂ ክገብር ጀሚሩ ምስማዕ ስለሰኣናዮ ነቶም መራሕቲ ጋንታታት ኣዚዙ ንብሙሎም በጠለን ምሉእ ኣውፅኢኩም ፋዱስ ክፅዕዋ ኣሎ ማለት እዩ ሕጂ ኣነ ሓደ ካብቶም መራሕቲ መስርዕ ነይረ መራሒ መስርዕ ካብ ባዕልኻ ንባዕልካ ይቁርብ ንሕሪ ፍሪ ዝበልካ ሰብ ኮንካ መራሒ መስርዕ ዝለብረኻ እዚ ናይ ሳዋ ባህሪ ማለት እዩ ሕጂ ንስቱም ምስ ከዱ እቶም መራሕቲ መስርዕ ዝኾንና ትሽዓተ መራሕቲ መስርዕ ኢና ናይ ታበጠለን ማለት እዩ ተማኺርና እንታይ ኢልና ፋዱስ ክንቅፃዕ ፊስካ ክረሚ ምስ ወፃና ግን ሓደ ሰብ ከይቅፃዕ ተባሂልና ኩላትና ነን መስርዕና ንንገር ተባሂልና ድሕሪ እዚ ነን መስርዕና ነጊርና ኣብ ሓደ መፂና ፋዱስ ፊስካ ተሃሪሙ ምስ ወፃና ሰጥበል ተባሂሉ ሰጢልና በጥበል ተባሂሉ በጥበል ተሳኢሉ شو تمرحت كانت مزاز لزابنا نتمرح بطلين كيلو من جيرومو مرح بطلين حريق ومتيو بطل يلو نعون مزاز أبينا نهرزين عبتو نبرن حدا بتصفيق جرو الله بيدو مالك وريقو كلها بطلين من إشوا فاحلة قال أمت تحز قال حمد تحز حجيب زح أمانة يركبني بسوا أفكوس نهرزي نتوم لانقول لازم حزو عبتو نورو شو عبتو زغون سبات نزين سرويلو نعوم قد جيرومو بقمة تأثيرهم دمهم متحلف سجارس إنكا ويجول نيرو مالتي هرزي تعقب لنا عين كبن معهم قدم فتحيو بطلني كباب 180 سر ذاك العام زنور هرزي ازلق لهم جمد له ازلقهم لهم اخيبا تجيرنا ابتا اخيبا شو محجير سوعن حدا دفار منسي انتهي هو السغاسي مرح بطلن تكون يكون مرح غانتا كمان مرح مسرع كمان تكون يتلك عن خيلو معناته ابعادي قدر مزايد هاجركم تمهارو نايز عديكم الكا خنزي تابعخنا نتحقنا تبع الخط حسكه نزه هارم كغندوز نزي كبرز من تتقلد انت كتب الخايلو كفل نحنا فلقات نحنا مراتب بعمل سخا قليلو انا سابيلو فحبل قتاهم موضعتهم كسمعهم يلو اتايسونا سديدنا دهرزي نتم شوعات سبات قدا غيرهم هاغيرهم مسلكا سيعينهم بماكينه غيرهم نمقطعتهم ناب اديبارا زبال دوب سودان زلو لا وخيدهم بمبال بزيرو سلسة زبال حبريتا لو زتقوم لا نتسفح اليوم زي حبريتا مالتي هرزي كلها سب انتي تورط رايت النفس او ان انا مقطعت وشي دمو دي حرقلتا معالتي تمزو سلو مرحت كانتا تملسو
انتي تبل ورا عم في سن كم بعدش قرب في قردنا أريبارا وسيدنا يمزي بو غيرهم السودان كيدوم تبل ورا نفس ما نحنا قانون السودان زخود مسيلنا واو بخا أنا خوينا لنا كلنا مالتي أنا أتو كل سب كابتهم تقوت أصل الدل نبرة بخان السودان كي عينت دحرزي دحر ثلاث سماعاتي ثلاث عبيت مكان أنتيو بطلنا نملو ناب مقرب بهالحرشة بنانا مقطعت وسطنا زياتهم فلي مقطعت وسيدهم تمشوعاته يوم بطلنا نملو قلنا مقرب كيرنا أم مقرب نحد اختصام سنهنا دحرزي نفس هو عمل سومنا مالتي دحرايقن كابتهم شوعاته سبات زوسدو دفوت أمس لزنبرو دهايم كحدت فتينه مستملسنا أنا عدي مستملسكو دهاي كم زي بلهم سميها مالك سقاب حجي دهايم حتيته دهاي بلهم الجهري أقول له ويرشينا مو مالو ويكاس قام الجاء سرقة عيك قوم مالو إزمل أبتجيت جم قرين الناس لازم نمرنا نسوا خيدهم زبل زي رسالة سمسنا فعلنا باقيرنا وسيدنا حق مسيدنا سقاب حجي قنا أنا كنديك زي حتيته دهاي كم زي بلهم بيتسمون خليك مالك مديرو ما ينفع ديرنا كورس ما ينفعون بزح نجاركم إن كهذا نالو حفش هاوجن تزاري كازلا زيود أنا عادنا اتتقامو أبعدون كترفنا جميعنا قبل كله كازينا بأمريكا مسمت أبقى بأمريكا أبكو تشحن شومنتن بالتوك بهلا الله أبو جوين جيرة كتشحن حسرتن بعد تسوى محاري النجوس كالوت بزحات بعضي الفانس لهم مسايزوا عليه إفريم محاري كتاب بزحات السبات زلوا أب سمرهم زبال قاتهم أدمين كوينة أكتيف كوينة نتفنيرة أو كنا نهزمنا النقاح أجايش ندمت أنا سبات يوزنهم ورون نقبر وكتاب زح نقدر نصرف نيرنا سقازينا فيسبوك وان مالتي حكم زلوميتي بالتوك كي زحالة خلو بالتوك بزح سراح تسريحه بزح زخولي ديمونستريشنات نيبا على نيويورك دي سي إيروبا كاويز بقاس نيرو كاونا نبقى نيرنا so yeah نوي يجيرو حد دمر يخبلا كايلة thank you هو نتي كل زي سمع له ندي حد سمع له نعوذ بالله لأبزي كاتي الصحاب على خابنات كوعاوي جد تبلون تقربون سي بخادم من جدون كيف تقرب صبح سلازفوني كاس اللي هو تقل صوت الهواء سلازي أو حتى الجزيرة بعسران سلسلة شيء فلورس وكانت هم أصلا 4 شيء كل مولود أميرنا ضيبك علقة كما يجوزنا كقوم عينة تعذبتي وتقاتلتي مركب كم من تايو تقول كما يكي قبل من استرك على خاف صباح تصبح حتى أنا أبزي ميديا ما سمعت خان تلكاني درجة خلت عملت كين لو مالتي أبزي نافيس ميديا قبلك مجمع ريحهم بقص كلنا ماذا بصدر أبي تاو على الزبل نس ودي زينا تفضل تكون ودي زينا مسي زينا مالتي كمون بعد بيتو يوديت محاري كأي يوديت ولا مكان صدر أبي تاو على المادنا جميرنا سكي قرن نقر نزحبرة السبسي قال محاري نقر نزارب كم صدر أخوي الناس ناي صدر أبي تاو على نجمر زعب عدل أقول سر كم زقدس فلوتيو نعوم عدلات نهار ناس بخمسي تبقي سوت لايف فيديو أبوز جمرنا وانتهى رأسنا حاسة باهلنا زي حاسنا يرأس انتهى ينيرو السوشيال ميديا بزح نقر ديستراكشن بفتر عين الترنافة زي ترنافة نايك عزيانسي كابي نابي تايد مبقسيو نهات نتحبرة تسبسي زبت نبرد ترنف كوني رأنا حد أني نتخال امنتات ويكال بيهرات زوقانات سبزنا ناب متفنان تخويني كابي تبقسيو كم مبال من كسقاسك أزيام ويترنافك أزيام كابي نابي زبل مجمع عرس جميلنا دحرزي لما تيجراي تيجريني زبلون كابي نابي أبغى زوم انتهي مناكم كندي علامات كلهم اللي انتهي أبزبل ده يسنا سعيبها أمن سلمنا حواتنا أبقاسي هارهم تانو أبزل من كسقاسات ويودفات دامي واحد يناكم يرأي كابي استبقسي حجي نساتنا عند سس جميرنا بخفيلو حق ضربات تجزت تحان زخونة تخاطر ساعة نيرن إزيتات مسخونة أنا حال زعبة أوراق جاذبل كما استقى عندنا 5 زعبة لنا مالتي حجي أبتني أوراق أنا انتهي رديت نيرن مسلكة أب سمرت دحيرهم كابتن دحيرهم استحوذ كومي of course جد أبال ناي سمرت نكس آسينيرة أبو دماني حدا ورجعي نحدا خبابي زبل كابت حبرت تسبز حد سلامة يمثل نيرو يجر مني نيرو نو كالسيسي نايكم زيهم زبرسي انتهي كالسيسي it's all about sacrifice واقع مختلف هاو تبل صو يترفوا رب حيلا
حفشاو كنت سبكم كل يقرمن نيرو ابزي ناي ياكل زبلون كابتوم ناي كاليفورنيا وكيل كوينه اب واشنطن دي سي زنوركي ابنا ياكل كابتوم ثلاثه سبات ناي ياكل وكيل ناي كاليفورنيا زخون كون الساعتين اسكابانا يلو ولا كاب تمرت خبايز بلصو دكتور كيتر سنه انت نبرو ግን ስኻት መንሴኻ ስኻት ሓይሽ ስኻም ሶም ሞር ኢሎም ናይ ቀዳምነት ምሃብ ወኪል ናይ ካሊፎርኒያ ኮይኑ ኻት ናይ ያክል ነይረ ኣብ ምስከድናውን ሓደ ነገር ነይሩ ብዙሕ ነገር ምንቅስቃሳት ናይ ሰብ ኢኖ ኣብቲ ምርጫ ክንገብረሉ ዝነበርና ነዚ ምረፅ ነዚ ምረፅ ገለ ዝብል ካብ ብዙሕ ሰባት ሰምዕ ነይረ እምባ ከመይ ተበጊስ እዚ ገለ ካብ ምባል እቶም ሰባት ከምኡ ዝብሉ ኣንተ ራኻ ስጋዕት ማሊ ህግደፍ ዝነበሩ ሎሚ ሕጂ ጆይን ዝገብሩ እዮም ሕጂ ምምፆም ኣይኮነን ዘዛርብ ዘሎ ሓፈሻው ግን ሕጂ መፅኦም ብዛዕባ እሱ ክዛረቡ زعبا منك مرات منك مرات جدي كايدا دس لزي بلني ينواد حدا المأسر نقبر لنا خام بار عند حساب امتي لو مالتي صح انت واحد ابزي دم بفتحي تامانت مثلا كل ونا كل خاف يبدا زمص كله تعيب خون يخلي مالته يكون كل خاف حم مالته يكون باللبس مساله مستي وحش تكفافيتو خا لوغنا يقدف كوينون كمصاكا سلازخيل نزي نمعقات حدا ነገር نقبر لنا نسو دماني انت واحد ابدن بفتحي 3 عامات تمكرو زلو قدام نتزخر له دحرزي تمرت درجه ياتو متمان مر فطر ابدن بفتحي حزبنا توصعي حزبنا تشفشف حزبنا سوق الكاصنيحكا دحراي هاجر تخيدالو اساس ميستي بحوشنا ريل كان تمصيخا نحزبسي تحتي هاجر تري الله حزبي كنت قند خبر حزب خطف زي دنگصكا وي زي مصخا حج مصيخا جينا زيوم لسن وهابو مالو هم هارو لهم كمبا توحاده حجز موضوع نفس التان كبير له تمرت سازلون تراي تمرت بين اخذ يكون دكاتور بروفيسور ابيقدر فلوكا حزب انت كل وقت فلك حلنا ما كفي ስለዚህ እቲ ትምህርቲ ከም ካልኣይ ክስራሕ እቲ ሕልና ቀዳም ክስራሕ ኣለዎ ብምባል እዛ 3 ዓመት ትብል ሓሳብ ኣምፅያ እሞ ድምፂ ክትግበር ኣለዎ ተባሂሉ ድማ ዝበዝሕ ሰብ ደጊፍዋ በዚ ሓሊፋ ሕዚ ቶም ትማርካ ብግደፍ ዝመፁ እሞ ኣመርሕነት ክበፅሑ ዝደለዩ ዳክተር ገለመለ ማዓርግ ኣለና ዶ ኢንጂነር ዶ ገለ ዝብሉ ነዚ ኣብዙሕ ተቃውሞ ገይሮም ላ ሕዚ መኒ ከበይ ወደ ኣውራጃ እዩ መና ገለመለ ዝፍጣይ ተፈለጥን ኢኻ ምናልባት እስላማዊ ድሃ ክርስቲያን ክትፈለጥ ትኾን በሽማትካ ማለት እዩ ከበይ ኣውራጃ ግን ከመይ ጌርካ ሓደ ሰብ ትፈልዮ ስለዚ ብዙሓት ሰባት ካብ ሓደ ኣውራጃ ኢሉ ካብ ሓደ ከባቢ ኢሉ ገለመለ ክብሉ ጀሚሮም ነቲ ዝተመረፀ ኣካል ይለካ ኣሎ ኣብኡ ስቲል ንክሰርሑ ንክደኽሙ ንክፅዕሩ እምበር ካብኡ ዝኽፈልዎ ነገር የብሎምን ንክደኽሙ ጥራይ ንመርፆም ነርና ንክሰርሑ anyway ቃልሲ ናይ ውፅዓት እዩ ቃልሲ ናይ ዝቃልሲ እዩ ኣብ ቃልሲ ካብዚ ሃይማኖት ክንድስቁን ኣለዎም ካብዛ ኣውራጃ ክንድስቁን ኣለዎም ክትብል ተኮይንካ ድኻሚ እዚ ንባዕሉ ሰልጠን ሓወይ ሕጂ ናብተን ኣብዚ 2 ዓመት ዝጀመርካ ማሕበራዊ ሚድያ ኒና ክንፅብባ ድሕሪኡ ምናልባት እውን ካብታ ሕጂ ትንክፋ ዘለካ ትመስል ካልእ ትኽእልወኒ እያ ግን ኣብዚ 2 ዓመት ከም ዝበልካዮ ኣጀማምራ ገሊፅካለይ ነርካ ድሓር ብቁልጡፍ ኢኻ نبتهم بزح حسابات أتخاص بزح فلورس عزل تخاطر رخيبك مو نبقو خنقاتو حتى نغط بونيرو سوري نبقى نفتوى كاي غريتا كاب شافك إذا كاس لازم حسوب كيم بلو الناس لازم نتصبوا هذا لها حفشاوي انتهي نقبل كاي مثل كانوا تناقي فيه تينا بأوراج زبل أزراربا ناي سبعة بتعمل لازم قلمني ومر حني سبت ناتنا حفلة سبتي أبتا أوراج قلم لازم سلازلو كاوس لازم وزع ቃልሲ በአውራጃ ጥራፍ ኮውን አለው ወይ ከለው ዝብል እንቅስቃሴ ከአብቲ ፓልቶካ ጎስቋስ ክገብረሉ ጀሚረ ካብ ኩለን አውራጃታት እንዳምጻፉ ካብ ኩለን ይደካረሉ ከባከሉ ግዛይ ሰራ በአውራጃ ሆነ ይብሎን ምንታይ በአውራጃ ዝፈውን ናይ ተሳታፍነት ይቃልሲ ትብል ጸኒሕካሞ ደሓቅ በአውራጃ ሆነ አለው ይልካ እዚአን ካበይና በጊዜ ካፍሙ ወሲድልካ ነቲ ናይ አውራጃ ቃልሲ ክትነጽቦን ቦሎን نشوف انت شاوي انت مسلكا مجمريا تزلكوها تي بو امينه زي كونكوس تسب بو امينو خمزلو فليطه وي امينه ابتي نفس وقت منقساس ام نفس وقت تغبرو طرنافه نكم زاوراجايم نكم زي هايمانوت يلن نكم زي زول كسيتات قصال سلازري انوركو دخمت نايت حبرتسب بمجمعات تي اوراجا زبل انتايو باوراجو سب كطرنافمو يحرو نايت حساسبا ريكونسيليشن نو سب تبايسو تاع يكون تراي ريكونسيليشن تقبل تنايت حساسبا في الليون فتح كنصقلو لك اذا خاب مبال اسكو باوراجهم يسب يطرنفمو هرزي كابهم لبامات وي مهورات نفعات فلاطات زبلكايم امطيخا انتي في اللي يالنا باوراجا تناي مچرشا خبص حد لي زنوركو باوراجا انتي في اللي سلازلنا اي كم باوراجا لو اي كم زيلون تبزلا اوراجا محدري كم معدر حالكو خالد تركم كو هاوس خل نجر يلا
فاوراجا استسرح عليت ويك اخل مالي يد جيت حبرت سب بزح بجيغا سلازحزو نزي اوراجا زبل مرداتا نمهابي سلازي او كيدناون بو بزح ما يسرح يرا كلن نترفو مفللاي كتمص سلازي ينوات بقى ما كلاي انت اشمو حيزه ما كلاي مرغصي ابت ميدياسي ميديا تمسيخه حدا سايت صقع تحدث تخلنا نقول سب بمعركه زارب نتي استفلالي تحساسبا زلوو ፖለቲካዊ መርገጽታቱ ብዘይ ይገደስ just ኤሪትራዊ ኮይኑ ዛዕባ ሃገሩ ዝግደስ ንኩሉ ኣብ ሓደ ከምጽ ኣለኒ ምንባር ሓደ ብዙሕ ኣብ ካል ቅድሚ ሕጂ ዘይተራእየ ፍሉይ ቅዲ ንሱ ንኣብነት ብራይት ፒክቸር ምስ ዋን ኔሽን ከምፂኻ ተዛርቦም ኣብ መርገጽታቶም ዘይተኣምነሎም ከም በዓል ናይ ቃዝያን ናይ ዓበስ ፋጽን ኣምፂኻ ተዘራርቦም ናይ ኣብ ናይ እስልምና ጥርንፍነት ዘለዎ ተምጾም ከተዘራርቦም እንታይ ዓቕሊ ሓትት ንኽሰምዖም የዘምጾም ነይራን ناتهم مرقصي امين له مرتاي كون ግን እንተው ሓደሲ ክንሳማ ኣለና ክንራዳዳ ኣለና ጀብሃን ሻዕቢያን ተዘራሪበን ኮፊና ጣውላ ሽግረን ፈቲሐን ተነየረን ዝኾና ቃልሲ ስጋዕ ተሳን ሓደ ናይ መኸደን ሽግረን ቀደም ፈትሖን ሓደ ለሙን ኣይምተዳሙይን ንእሱን ኸይድገም ፍልሊስና ሓሳብ ከም ጸጋ ከም ሃፍቲ ተራእሲ ኣብ ሓደ ኮፊልና ክነዕልል ዛዕባ ጉዳይና ክንዛረብ ሓሳብናኻ ትፍልሊያትና ክነጽብር ተኸባቢርናኻ ቃልስና ክንገብር ነዚ ዕላማ ዘበገሰዩ نقول سب حسابنا خصم تبقيسه نتي سوشيال ميديا ناتي لحزيو يحرزي بزحساب صعبي كركب كيلا كبحال يغل أوش تعامل نقلن زعقل أب حدا بيت إسران قلشة 14 أبتني بيرسونال مكمل إسران 13 صعبي سلازي انتايو أبتناف ناس سوشيال ميديا أنا حدا في نجار نعي تي لايفز واتساب مبزحتو نعي سمعني نيرو اوكي حسابه طلع شيء هذا حسابي تقبلني انا زبلكو يتعقون ازي عينت السوشيال ميديا زخير ميرو انا قلت حساب سبك سمعي وسينه ناتي حساب شيء نكون ناتي مرقت ساتم زفوت اسب يلا ابيناي ود بيز امن انا مقصاسي قال زفوت اسب يلا استخال المثل اب كله في جيجا زبلو خنقف يفتن يكون زبلو اخر دقف يفتن اب كل يجنزي حدا بفلي زريون يبرا نقول قل بمعركه زارب نقول له تصوع هو يعدني سو زي في النت زلوه نسمعنا هاي مالتين هو حدا خفتي كنت مسجن له زقبا كاسرح مخانون نعيس معني هو يمثلنيو قلت كون دسبني مستا ناولكاي مرغتيكات بزح يقلتني تولاد نبركا تجراج خوينا استعذبوا عن نجر نتايا نقانكو عرب زملكات اثر مرغت لك بيترفو لي بولون ويكا كم قانكو خنقطقمو لي بنان زبل الوتاوي زخونه زرباتات تزربيها سمعي له قال فيديو كابي مبغسي خاكم مختبل سلمنتي خاكم مختبل قرب تبرحله والله قم سو بوليتيكاوي هذا بوليتيكاو فلي مرغتي زي حدا خاطي فلينت نابنسي نتزقامو ينقفو نتزدقفها ينو بمتن يدقفو بلا كايلغن كمتي كم منقصاص وي كم ود ناينت ود بينايت منقصاصي حدا فلي زخونه نايزيا زبل بمولو زقبلو انتاشم يلن ماتكن اكال ميديا خوينخا كلها ما راح نسمعن سلازدلي حفشو ابتني حاله لحد امتيخا قانقو عرب اوف كورس ابا حمساتات ابوتاتنا تسمعهم قلمدا زغبرو نجر حفشاو قد كريو كلهو دحر بايتا نايتو قانقو عرب بعداوي ولا بزحت تقراونا حدا جيز مصوني نيرو قانقو عرب سي بعداوي مصحفتنا كيزي جبهه تقديديو نحن تيغريتي تي قانقا حكات من نتنا سلازخونه كطفا يندلينا زبللو بنصارون غلادك تقراون نتعرب لعل تقراي كنغسون كزاربلون ناتنا خبلون تريوم قالو لكعيو تتصنحينا نحن نقصلو زلنا ابتي كوننا تكون ننبر زلنا لك كمزي امنت ابوها ارثوذكس تنيرو اسلامي تنيرو ناتو هاتقتل ابتي بوليتيكاون كومي زخوم زلو خريخ كله كوم زي كونه ግን اي بحق ديل كاسي you have to figure out مش هالو ديب زخونه سي بزعبوس كتحسب عليك بلك قانق عرب سابيركا هاغراو قانق خون غبوديو ارتراو قانق اديخه قانق عرب على سي قانق تقرا زارب ارتراو دي بزحني انترناشونال كون خلي لك كم انجلش سو اوكي ግን كم ناشونال ابي ارتران تايم من تالو قانق عرب مصر الشاي لحظه تحزت تخو الشاي قاعد تزوح هذا حتى كان يشتم ساعات خير فتاع
ሃገራዊ ቋንቋ ንክኸውን እንታይ ምድነታት ከማልእ ኣለዎ ኣብቲ ሕብረተሰብ እቲ ቋንቋ ትግርኛ ቋንቋ ዓረብ ቋንቋ ትግረ ኣምሓርኛ እዚኦም ኩሎም ኣብቶም መጀመርታ ኣብ ጥንታዊ ድሕረ ባይታ ንሪኢኻዮም ተመሳሳልነት ኣለዎም ይቀራረቡ እዮም እቶም ቃላት ዝመሳሰሉ ኣለዉ ናብ ኢብራይስጥ እውን ድሕር ከይድካ ማለት እዩ እዚ ኣቦቱ እንዳሃለዎ ከሎ እቲ ቋንቋ ናይ ሃገር ቋንቋ ሃገራዊ ቋንቋ ንክኸውን እንታይ ረብሓታት ከማልእ ኣለዎ እዚስ ነቲ ቅዋም ነቲ ሕብረተሰብ ንባዕሉ ባይቶ ምስ መፀ ዝውሰን ኣይኮነን ሕጂ ከም ዝኸውን የብሉን ከም ዝኸውን ኣለዎ እንዳበልና ነቲ ኣረኣያ ነስፍሖን ነቲ ቃልሲ መልክዑ ነስፍቶ እንደየለና መምዘኒታት ከንታይ ክኸውን ኣለዎ ልክዕ እዩ እቲ ውሳኔ ኣነ ኣብ ድምፂ የዛምን በዚ ኣጋጣሚ ኣነ ይጉስጉሰሉ ወይ ክሰርሓሉ ክእል እየ ማለት ክሰርሓሉ ክእል እየ ከምዚ እዩ ክብል ክእል እየ ኢዳዝን ምን ግን ማስት ዝበሃል ነገር የለን ግድን ከምዚ ክኾን ኣለዎ ወይ ከምዚ እዩ ዝበሃል ነገር የለን at the end of the day ድምፂ ህዝቢ ምዃኑ እየ ዝኣምን ኣነ ካብቲ ድምፂ ሓንቲ ድምፂ ከም ዘላትና ከዓ ይፈልጥ ማለት እዩ ኩሉ ሰብ ከዓ እዚኣ ፈሊጡ ከኣት ኣለዎ ዘድሊ እንተኮይኑ የድሊ ኢሎም ምስ ምክንያት ክጉስጉስሉ ፀገም ዘሎ ይኮነን ንዖም ተቃውሞ የብለና ኣነ ኣየድልን እዩ ሃገራዊ ይኮነን ኤርትራዊ እውን ኣይኮነን ክብል ከለኹ ቋንቋ ዓረብ ናይ ዕራብ ብዙሓት ሰባት ምስ እምነት ዝተሓሕዝዎ ሰባት ስለ ዘሎ ይፀገም ናይ እምነት ኣይኮነን ቋንቋ ዓረብ ክርስቲያን እውን ቋንቋኦም እዮም ዓረብ ናይ ዓረብ ኣብ ዓረብ ሲ ኣስላም ኣሎ ክርስቲያን ኣሎ ምናልባት ዝበዝሐ እስላማይ ክኸውን ይኽእል እቲ ዓረባዊ ሰብ ማለት እዩ እዚ ዘይበሃሉ ክርስቲያን ከኣለው ናይቶም የዕራብ እዩ ኣብ ኤርትራዊ ሲ መንነታዊ ኮነን እየ ዝዛረብ ዘለኹ ኣነ እንተኾነ እውን ናይቶም ዝወሓዱ ብቁፅሪ ራሻይዳ ናቶም እዩ ጀበርቲ ትግርኛ ቋንቋ ግን ትግርኛ ገዲፎም ነቲ ዓረብን ክመርፅዋ ዝደልዩ ስለምንታይ ሰብ መንነቱ ተፀይኑ ካልእ መንነት ዝደልዩ ሕጂ ኣብዚኣ ቅርፂ ነበረና ሰልጠን ሓወይ ትግርኛ ቋንቋኦም ዓረብን ደልዩ ኣለዉ ገለ ክንብል ከለና በናይ መምዘኒ ወይ በናይ መፅናዕቲ ከም ንብል ኣለና ድሕር ንስኻ ትግርኛ ደሊኻ ትግርኛ ክትዛረብ ትኽእል ኣምሓርኛ ንክድላ ኣምሓርኛ ክትዛረብ ትኽእል ዋላ ብእኩብ ዋላ ብወልቂ ሕጂ መንነትካ ኣይኮነን ክብለካ ኣነ ቁሩብ ኣይክእልን ወይ ካልእ ሰብ ከምኡ ክብለካ ከለውን ቁሩብ የሰክፍ ከመይ ዘይትብለኒ እንታይ እዩ እቲ ነጥቢ ግን እቲ ቋንቋ ዓረብ እቲ ሕብረተሰብ ከም ቋንቋ ምኽኣሉን ምፍላጡን ምጥቃሙን ሲ ረብሓን በርጉድኣት ኣለዎ ድዩ ንኣብነት ዝሲና ዝረኸብናዮ ሽግር ብሰንኪ ተርጎምቲ ክንደይ ሽግር ይረክብ ነይሩ ሰብ ብሰንኪ ዘይምፍላጥ ክንደይ ሽግር ይረክብ ነይሩ ሰብ ክሳብ ሊብያ በል ክሳብ ሲና ብዙሕ ፀገም ነይሩ እዚ እንታይ እዩ እዚ እቲ ቋንቋ ዓረብ ኣብቲ ሃገር ኣትዩ ኣብ ትምህርቲ እውን ነይሩ እንድዩ ዝተወሰነ ዓመታት ቀፂሉ እንተዝኸውን እቲ ሕብረተሰብ ቋንቋ ዓረብ ዝፈልጥ ነይሩ እንተዝኸውን ነብሲ መድሓንን ዶ እቲ ቋንቋ ምፍላጥ ረብሓ ዶ ኣይኮነን ንሓደ ሕብረተሰብ ቋንቋ ምፍላጥ ረብሓን ፈረቓን ቋንቋ ምፍላጥ ዘይምፍላጥ ናይኮን ዝዛረብ ዘሎ መጀመርያ ኣብ ሲና ብሰንኪ ቋንቋ ዓረብ ዘይምኽኣሎም ኣይኮኑን ተቢሎም ወላ ትግርኛ ዝትርጉመሎም ሰብ ነይሮም እውን ፍትሒ ይረኸቡን ቋንቋ ፈሊጦም ከዓ ክወፁ ይክእሉ እዮም ዓረብ ዝኽእሉ ሰባት ነይሮም ኣብኡ ዝተቐጥቀጡ ዝተሃርሙ ዝተቐትሉ ሕጂ ቋንቋ ዓረብ ከም ግዳይ ዘግበሮም ጌና ክንወስዶ ኣይግባእን ሓፈሻዊ ኣብ ኤርትራ እንድሕዳ ከይድካ እንታይ ዝዛረብ ዘካ ዘለዎ ቋንቋ ዓረብ ገዲፍካ ዋላ 10 ቋንቋ ተዛርብ ዋላ ቻይና ተዛርብ ዋላ ካልእ ቋንቋ ተዛርብ ሓፍቲ ፈልጥ እየ እሲ ኮነን እቲ ቀንዲ እንታሽሙ ዝኸውን ዘሎ እንታይ እዩ ኣብ ኤርትራ ሲ ባክግራውንድ ወይ ድሕረ ባይታ ናይቲ ቋንቋ ዓረብ እንታይ እዩ መሰረታዊ ናቱ ቋንቋ ዓረብ ሕፅር ዝበለስ ናይ ዕራብ እዩ ዕራብ ኦፍኮርስ ናባኻ እቲ ባህሎም እቲ ናቶም መንነት ከስፋሕፍሑልካ ክመፁ ከለዉ እስኻ ምስ እምነት ጥራይ ዲኻ ተተሓሕዙ ናትካ ባህሊ ዲኸ እዚ ኩሉ ባርካ እዚ ኩሉ ኣብ መብዛሕትኡ ኸበሳታት እንታይ ከያ ትግረ ኣብ መብዛሕትኡ ሕብረተሰብ ዝዛረቡ ቋንቋ እዩ ስለምንታይ እዚ ይዕበስ ወይ ስለምንታይ እዚ ይርገፅ ስለምንታይ እዚ ይሃስስ ስለምንታይ ናይ ትግረ መፅሓፍቲ ይቕደዱ ስለምንታይ ተቐዲዶም ስለምንታይ ሓደ ሰብ መንነቱ ተጥፋኣሉ ካልእ መንነት እትወሉ እቲ ፀገም እንታይ ይመስለካ ሰብ ቋንቋን እምነትን ፈላልዩ ስለ ዘይርዩ ነቲ ቋንቋስ ኣካል እምነት ገይሩ ስለ ዝገዩ ኣብ እምነት ክርስትና እምነት ኣብ ኦርቶዶክስ ግእዝ እዩ ዝርከብ ነቲ ግእዝ ግን ከም ነቲ ሃይማኖት መረዳድእ ዳ እምበር ነቲ እምነት መረዳድእ ዳ እምበር ከም መንነት ከም ናይ ናሽናል ላንጉጅ ክኾነና ኣሎ ኢሉ እንዳሽሙ ኣይብሎን ሓፈሻዊ ኣብቲ ናይ ዓረብ እንድሕዳ መፂና እውን ኣብቲ መስጊድ እዩ ኣብቲ ካልእ ኣብ ገዛ እኮ ዝዛረበሉ የለን ካብ ዝገርመካ ኣብ መስጊድ ጥራዮም ነቲ ዓረብ ቁርኣን ክቆርኡላ ዝኽእሉ እምበር ሓፈሻዊ ኣብቲ ካልእ የድልየና ይብሉ እምበር ኣይዛረብሉን እውን ቋንቋ ድዮም ከሎ ብፍላይ ደቂ ትግረ እንድሕዳ ሪኢኻ ሲ ሰፊሕ ከባብን ብዙሕ ህዝብን ዝዛረበሉ ቋንቋ ገዲፍካ ናትካ መንነታዊ ዝኾነ ቋንቋ ገዲፍካስ ዓረብ ምንፋቅ እንታይ ትርጉሙ ጀስት ጊቭ ሚ አ ሪዝን እንታይ እቲ ምክንያት
ሰብ ንዕኡ ዝርድኦን ንዕኡ ዝመስሎን ኣለዎ ዝኾነ ውሳነ ክወስን ከሎ ዝኾነ ዘረባ ክዛረብ ከሎ ወይ ዝኾነ ክገብር ከሎ ማለት እዩ ምናልባት ንስኻ ከምቲ እቶም ካልኦት ሰባት ዝርድኦምን ዝመስሎምን ስለዘይመሰለካ ዶ ክኸውን ምናልባት ፈቲንካ ዶ ንስኻ ክርዳእካ ወይ ክትርድኦም ዶ ፈቲንካ ትብሎ ዘለካ ብካልእ ዓይኒ ብናቶም ዓይኒ ትሪኦስ ፈቲንካ ዶ ብመንፅርቲ ጥቕሙን ጉድኣቱን ክርአ ተፈቲኑ ዶ ብመፅናዕቲ ርኢኻዮ ዶ ማለት እየ ሕብረተሰብ ምርጫ እዩ እዚ ቋንቋ እዚ ክጥቀም እንድሕር ኢሉ እሞ ከዓ ብድምፂ እንድሕር ዳ ዓብሊ ኢሉ ክጥቀመሉ ክእል እዩ ዜርና ሲ ነቲ ቃልሲስ ዕንቅፋት ኣይከውንን ነዞም ኣርእስታት እዚኦም ይትሕቶና እንታይ መስለካ ንኣብነት እንግሊሽ እኮ ኣብ ኦፊስ ኖርማል ንጥቀመልና ኣብ ኤርትራ ግን ናሽናል ላንጉጅ ተባሂሉ ኣይፅዋዕን ናሽናል ላንጉጅ ተባሂሎም ዝፅውዕ እንጂ ቋንቋ ዓረብን ትግርኛን እቲ ሃገራዊ ቋንቋ ንምንታይ ከምቲ ቋንቋ እንግሊሽ ጥራይ ዘይከውን ተዓረብ ባዕላዊ እንዲ ንምንታይ ናሽናል ላንጉጅ ይበሃል ሃገራዊ ላንጉጅ ሲ መንነታዊ ክኾን ኣሎ ኤርትራዊ ክኾን ኣሎ ተባህላ እዚ ሶሪ ኢንተራፕሽን ኮልስ መፅል ይቕሬታ መንነታዊ ክኸውን ኣለዎ ከም እንግሊሽ ግን መረዳድ ክኸውን ይኽእል እዩ ናሽናል ላንጉጅ ኮይኑ መረዳድ ክኸውን ይኽእል እዩ ናሽናል ላንጉጅ እኮ ልዕሊ ዓረብ እኮ እንግሊሽ ኣሎ ንዛረበሉ ኣብ ሓደ ዓረብ ተኸድካ እኮ ብዓረብ ዛረብ እንግሊሽ ገለ ኮሚኒኬት ዝገብር ንሓደ ሰብ በዝሕ እኮ ኣብ በዓል ዱባይ ኣብ ገለ ተኸድካ ካብ ዓረብ ንላዕሊ ምክንያቱ ካብ ዝተፈላለዩ ሃገራት ዓለም ዝመፅእ ካብ ዓረብ እንግሊሽ ዝዛረብ በዝሕ ልክዕ ከምኡ ዘይንሪኦ ከም ኢንተርናሽናል ላንጉጅ ንባዕለይ ግዜኡ ይኮነን ቁሩብ ዶ ነቲ ሕብረተሰብ ብምፅባይ ሓሽ እንዳበልኩ እንደ ዝጎስዮ ዋላ እውን ክትዛረብ ከለካ ኣይ ክሳብ ክንድኡ ኣገዳስን ቀዳምነት ዝወሃቦን ኣይኮነን ዝብል ግን ክሓተካ ኣለኒ ምክንያቱ ኣብ ኣውን ናይ መጨረሻ መብርህ ክገብረልካ እዚ ሰብ መሰል ናይ ምባል ከኣምን ኣሎ ኣየድልየናን ክብል መሰለይ የድልየና ይኽብልካ መሰል እዩ ፅባሕ ንግሆ እንታይ ዝፈርደና እንተሕዳይካ ቮት ያትፈርደካ واحد صدق أبدا مش تي بار حتى خبر مصخة مالتي وين مبرر خبر مصخة حتى تمسي خلينا عكا كل جزء نحنا عيد لنا يعني تنبأ ورجع توديهم زكالة زولو ويتبع ورجع نودل برزولون نايم سوما يكون زوكلو نايم قصة يكون زوكلو نحنا يمزولو زوكلو مسبيل لنا عن جزارسي زوكل كو سبيل لنا سخون أكلت زوكل كهي زولون زير لنا قلني مثلا زوكل كهي لنا فرجع بل بخباب بالقلبل نحنا يزبها أنا أين بلنا أنا قامك عرب كله عيدلن وكعيدل لي أكون نبل زي أخ بخميك الرمان قال نحنا حد بنصلو ندحر نولا لنا خوينا جن أبزراربانا زبزح زريون سمعون نحنا يبلك باورجا خود زوكولا سبيلن نسونا يقول خون خلينا يقول هاي كزارب زغبو انا كم زي ازدل خبري زغبو ازداد كمي نعريم خير زي كاب بحالا خون خليني حافظاو انت مسلكا نابنت انا زبلزلخو انا طرايكم كون كم انا زبلو بزحاتكم الله حجي نعو أقمد متاويتي نحنا زمت أبنت باوراجا زبل حد سب كومي وبالهلخو حد ترجنا يكون زحات الله أخوم زبل حجي كابل استبقى سخون دا يخلمبر نقول هزبي إرترا قمت أتيو جنرالايز نقول هيكون أنا مثلا حفش أوجل ده كم زي نحنا سلزبولس of course ولا توم هيكون زبل زلون كون نحنا ينزلون ترد لا توم قام عارف كون زبل زلون نحنا ينزلون كم باوراجا اللي ناني زبلون نحنا نداول مزارو كله نحنا نداول إزارب أنا زبل درجة يلا بقول له وجاني زبلت نحنا زبحال كي توكل كخلها وكالو كان كمزراب أقول له يزلوا أبا خان بتوم كالو تنويك أباين بتوم كالو تنتراهي كونه نبتحط حتى نسجلنا سدان بحر شو زحلفة أورب معلتات نحنتي استبدلت وي 5 بدل وريد من زبلت إيربوت حفتنا أزراري كان يبقى بزح سوون حاجة زي بركيتو مسؤول تأثيرون بزح قنوع زي قنوع قبل حاجة زي حاجة ريتاتون متيو مالتي حجنتي كم زجيرات نيز بحال زلوا سب ترخبوا فتين كادو أزراري كادو دمتو سمع كادو ولا سبحان توجل ترى خريج خنيتي في الزمن بلكيو راي العفتنا أما تشرش أنا عارف بيها كلمة عامر كاباجن بسبب يتعلى المتين كلمة 4 ورقون يتعلى المالتي كم زبلت حنت حفتنا على سعود عرب ما كنا زبال كم زي توزع 5 تبديله كم زي نزل 5 وسيدني 5 خوين فلا أمو كتقربات خلو وزن 7 مسنين وال كلمة عام قرابي مجموعة أنا كوكو سلني بمبا تلفوناتو كبسبات همسي لو يلالو نتعرف نقدر كي يعدي مالتي أنا سؤال الصحيح اللي كان زينات كاميديا نخالو تقومون لكانات كاميديا عند عبز خيل 5 خمسلو نو خم زي أنت هدي في عفلت كيان زي أنيو بلا قلب بمبا نتناتي
حتى ريجكت يربو متيجو قبل يتعلم ስለዚህ ከም ሓንቲ ዘይትረድሕ ሰብ ያ ህግደፍ ያ ከምዚኣ ኒዮ በላ ከይተምፅኣ ብምባል ክቐርብ ከምዘይክእል ኣብኡ ከምፃ ከምዘይብሉ እዩ ሓቢሩና ማለት እዩ ሕዚ ነታ ሰብ ከምዚ ኢሉ ንብሎ ነታ ቤተሰብ ናይ ራሄል ማለት እዩ ከምዚ ኢሉ ንብሎ ነቲ ሰብ ክትሓቱ ከለካ ከምዚ ዝብል ክስ መፂካ ኣሎ ፈቃደኛ ዲኻ ምሳይ ክትቀርብ ይኽእልካ ዋላ ፈፂምካ ናይ ፈፀምካ ይኽእልካ ኖ ከምዚ ዝበለ ክስ መፂካ ኣሎ ንክልቲኹም ብሓንሳብ ከምፃእኩም ዛዕባ እዚ ጉዳይ ክትዛረብሉ ኒዮ በላ ህግደፍ ያ كزاربا سمعونا يدلني قدم بلوك زبلكو واسبيا زيا نيو بلا يفلت كان زلها حمد شفتها خمزيا بوا بزعبا زيا زبال ميديا خمنصاني دلوا يكون كن صحاون تمصايد اللي كان ينقلم ليلو نسي جوا مالتيو دحرزي بقصا باكل كتمص مسكرنا تاخذ تزارب من حدلا فقدنيا تخوينا امتي يالا اقاطم خوينو كن بزح محلقات ني حبرتسب تبحلين كلمات سلاز حزا كتمص فقدنيا نبرت شعو انا فطاني رايلات جزيتي رخيباوني فلتن دحري نوح نداشنو قدي فيه دحراي اقاطم خوينو اب حلفه غزي ምናልባት ከሓታ እስክምፅያ ክንዛረባ እቲ ኢንሻአላህ ኩሉ ግዜ ሓቂ ዘረባ ይረሳዕክዋን ነገር ኩሉ ግዜ ብፍላይ ናይ መኮነን ሕማቅ ጽሕፈታት ብዛዕባ ደንቢያዶ ዘም ሓማሴንዶ ገለ እንዳበለ ካብቲ ቀደም ዝነበረ መስመር ሓዲድ ወፂኡ ኣብ ሕብረተሰብ ምፅራፍን ኣብ ብድዕን ኣብ ሕማቅን ክሪኦ ከለኹ ብልክዕ በዛ ጓል ዝተበዲላ ትኸውን እስክምፅያ ማለት ሲ ከቢት በጊዜ ከም ሓድሽ ትርኢታት ይርዩ ኣብቲ እንዳሽኑ እስከ ከሓታ ምፅያ ያ አጋጣሚ ኮይና ሓድሳታ ስጋት ዕድሉት ይነበረትን በአካል ነው ትመጽእ እንታይ ተጸገም ተበልጓ እኔ ቆልዕት ኣለውኒ ደቀይ ነዚ ክሰምዑ ይደልኒ ብሕብረተሰብ ቤተሰብ ኣለውኒ ሕብረተሰበይ ክሰምዑ ይደልኒ ኣርኪባ ዲኻ ከምዚ ገይራ ኩልኛም ኣነ ዝገበርኩ ክሓልፈለይ ኣፍቃሪ ረኺበ ንዓይ ጎኒ ዝኾነኒ ፀጋ ዝኾነኒ ዝሕግዘኒ ረኺበ ብምባል ምስኡ ኩሉ ነገር ብእምነት ገይረ እዩ ሕጂ ነዚ ከመይ ገይረ ክዛረበሉ ኣነ በቃ በይነይ ክሳቆይ ይሕሸኒ ኢለ መሪፀ ይላትኒ ስለዚህ ይዋል ሓንቲ ነገር ክትሓጋገዘት ኢለ ሓንቲ ሰኻ ሽማሬ ተፈልጠት ኢለ ብሙላታናት ታሪክ ክፅሕፋ ብፅሑፍ ገይረ ሕዚ እቲ ሪኣክሽን ናይ ሰብ ኮመንት አንብብሞ እንድሕር ዳኣኒ ዘፈንፍን ኒወበላ ዝብል ኮይኑ ሞጌ ክዳሓን ነፍስኺ ናፍፃወርክ በይን ክሕስዮ ውሽጢ እንድሕሪ ናይ ሰብ ደገፍ ረኺብክ ግን ክትመፂ ሕራይ ኣብዚኣ ተሳሚዕና ማለት እዩ ምናልባት كانت هون يعني شو ميتي كومنت ريتو استوحبو بزعبه مصحفكو حنت حبتنا بسعودة نبر كم خمس قاتي مالو كابدون السوشيال ميديا بابليك فيجرز اللوغو فلت زخونا سب كم زيقاتي من تلالامو انتهي مسلوكو مخرحة والتلالا بمبال صحيفة أبو نبر ريتو كابا الأمان يبدأوا جميركا بزحات حزينهم تساقعهم كونت كينا نحجزك خاد جواتنا حجوه صحفتي بكله تبع خطر امتي زبل ريتو مسنببت تحديزي تبع تحديرا سلطنا حوي أنس بقى بجي تشكيني كمثي كازن على يلل أوش يتساقط هون 4 عام كل يا أخلي الناس ده بعتها تزاريبه ذاك العالم ذكرنا بيننا بخيا سؤال الجهن دالك عبيدي الجه تراين الصغيمة تخدم تسخ تسمع بلنبر مرتعتات مو لقاتي شفتها تي على السكرين نزرجي هذا له سيدات اللي حريه له سلازي دحرزي ما تاخذ تزرب ضيعه كم تزرع هاي ما كونتات كل تبيلي تخاطر اللي كتكون بزح سوي سلة تخاطره بزح زعب بالتالي مغلاس عبد الملك ጽቡቕቲ ናቱ ኣወንታዊ ነገር ኣቦቶ ኮይኑ ኣብቲ ፔጅ ወይ ኣብቲ ላይፍ ኖት ዝበለ ሰዓታት ተኸታተልቲ 9 ሰዓት 4 ሰዓት ንፀንሓሉ ግዜ ኣሎ ምስቲ ውልቃዊ ናብራኻ ከመይ ጌርካ ተጠዓዕሞ ብዛዕባቶም ናትካ ፈለወረስከ ከመይ ትሓስብ ንስኻ ክሳብ ክንድኡ ንውሓት ግዜ ሒዝካዮም ክትፀንሕ ሕፅር ኣቢልካ ቅርጡ ዝበለ ፅፍፍ ዝበለ ክትገብሮ ዶ ኣይምሓሸን ጽቡቕ ሓሳብ እዩ ኩሉ ግዜ ዝርኢተ ዝኸብ ብዙሕ ሓሳባት እውን ይመፃኒ እዩ ኣነ እውን ነዊሕ ግዜ ኣብቲ ሚድያ ክፀንሕ ባይ ዘ ወይ ፈቓደይ ወይ ከዓ ድሌተይ ኣይኮነን ግን እቲ ነገር ከይደለካ እዩ ዝምጠጥ ፈልጥኻ ሓንቲ ሕቶ ክንደይ ወስደሉ ሰብ ርኢቶ ክህብ ደሊ ሓደ ንዓይ ዘይደበልካ ርኢቶ ዝኸብ ዘየበልካኒ ይብለካ ሓፈሻዊ ይጅዋል ከዓ ሓደ ሰብ በይኑ ዘምፅእ ኣይኮንኩን ክልተ ሰለስተ ሰብ እንዳገበርክ እየ ዘምፅእ ንክልተ ሰለስተ ሰብ ከዓ ከድልዮም ዝኽእል ሓሳቦም ንክገልፁ ግዜ ከተረዳእካ ስለ ዝኸይድ እምበር እዚ ብዝተኻለን መጠን እንተነዊሐ 2 ሰዓት ዝብል ግን መትሓዚ ስእነሉ ይቕፅል ምክንያቱ እቲ ዕላሎም እቲ ክነግርዎ ዝደልዩ ክዛረብዎ ዝደልዩ እቲ ናቶም ትምህርቲ ገለ ሞር ሰሓብነት ይህልዎ እሞ ነቲ ሰብ ከዓ ክመሃር ትደልዮ ካብዚ ዝተበገሰ እምበር ኣነ ንባዕለይ ኣቦ 3 ቆልዑ በዓል ሓዳር እኒአ
ካብ ደቀይ ዘጥፍኦ ዝወስዶን ግዜ ብጣዕሚ ዝስማዓኒ ትርዳእ ሰበት ስለ ዘላትኒ ግን ኖርማል ብዙሓት ዝፈጥረለይ ብዙሕ ፀገማት እኳ እንተዘይሃለወ እቲ ዝተረፈ ግዜ ግን ኮርስ ድሕርቲ ላይቭ ዲቅድሚ ላይቭ ዝኾነ ፐርሰናል ዝራኽቦም ይዕርፉ ወይ ኣካል ዘጥፎ ግዜ ይብለይ ومولو مس دراي مس دكي مس بيتين يزحلفو سو انت ماندي فرايدي ابصر حق زي سلا سخونكو زحاب لايف وصي خلدن حفشاو ግን ቀላ ኮነቲ ግዜ ተዋቡ ተርፎ ግዜ ተሃልኮ ግዜ ካብ ስድራኻን ካብ ኩሉ ነው ህይወትካ ዝስረቕካ ዘሎ ግዜ ቀሊል ኣይኮነን ቃልሲ ስጋብ ዝኾነ ግን ሰብ ህይወቱ ንቃልሲ ስለ ዝወፊ ግዜስ ንዓይ ግዜ ምውፋይ ከም ንሽተ ግዜ ዝሪኦ ማለት ምስቲ ህይወት ዝወፊ ሰብ ወላት እዩ هو ግን ቃልሲ ኣገባብን ብመደብን ከይዱ ኣብ ዝሓፀረ ግዜ ክዓወት ዝነበሮ መስለኒ ብሓፈሻ ፍሬ ከለኹ ምክንያቱ ቃልሲ እናተባህልካ ክሳብ ናይ ህይወትካ ግዜ ምውሳድን ድሓርካ ህይወትካ እውን ምውፋይን ክንምንታይ እዩ ናቱ ጭቡጥነት ወይ ናቱ ጥቕሚ ምክንያቱ ቃልሲ ብዝፀፈፈ ኣገባብ ብዝፀፈፈ ካይዳ ኣብ ዝሓፀረ ግዜ ክዓወት ልዕር ዝከኣል ኮይኑ ከምኡ መሓሻ ነይሩ ብምስለኒ ኣነ ብናተይ ገምጋም ግን ቃልሲ እናተባህለስ ክሳብ ህይወትካ መሃብ እውን ኣሎ እንዳበልናስ እቲ ገደብ ዘይብሉ ግዜ ኣብ ላይፍ ምጽናሕ ነቶም ብናትካ ጥራይ ኣኹንኩን ዝሪኦ ዘለኹ ዓይኒ ብናትካ ዓይኒ ጥራይ ኣኹንኩን ዝሪኦ ዘለኹ ነዚ ነገር ብናይቶም ሰዓብትኻን ተኸታተልትኻን ወላ ዝሪኦ ዘለኹ ኣብ ክንዲ ሕፅር ዝበለ ኮይኑ ግዜኦም ኣብ ካልእ ክጥቀመሉ ትዕድሞም ንስኻ እውን ኣብ ክንዲ ትጥቀመሉ ማለት ዝርእቶ ወይ ዝሕቶ ምፅልካ ካብኣቲ ቅፅል ሕቶት ያላት ንምስለካ ምሁራት ከተምፅእ ዲኻ ንስኻ ቅድሚ ሕጂ ተምፅኦም ኣለዉ ድዮም ዝተፈላለዩ ምሁራት ሰብ ሞያ ክኢላታት ወላስ ኣብቲ ናይ ፖለቲካ ዙርያ ጥራይኻ ከተኩር ትመርፅ ዘለኻ ምሁራት ናይ ኣእምሮ ክኾኑ ይኽእሉ ናይ ጥዕና ክኾኑ ይኽእሉ ናይ ፖለቲካውን ክኾኑ ይኽእሉ ነፃ ኮይኖም ክምህሩ ዝደልዩ ሰባት ናይ ዝተፈላለዩ ነው ኣብዚ ግዜ ዝስ እቲ ሕብረተሰብና ኮይንዎ ዘለዎ ፀቕጢ ዘለዎ ኩነታት ርኡዩ ንኩልና ምስለኒ እሞ ከምዚ ከንታይ መደብ ኣለካ ረኖ ኣይቲ ከታተልካያን ማለት እምበር ኣነ ካብ ኩሉ ዘምፅእ ኣብ ግዜ ኮሮና ናይ ሕክምና በዓል ሞያ ምስ ሰለስተ ኣሕዋትና ኣምፅኤ ንነዊሕ ሰዓት ዝኸደ ብዛዕባ ኮሮና ሓፈሻዊ ኩሉ ዓይነት ሕማማት ብነፃ ንክምህራ ዝተምሮ ንኽባ ዕድላት ይበ ፈልጥ መራሕቲ እምነት እውን ብዝተሃለን መጠን ካብ ኣመንቲ ክርስቲያን ካብ ምስልምና ዓዲመ ኣጋጣሚ ኮይኑ ኣብቲ ናይ እስልምና ዝዓደምክዎም ሽዑ ጾም ስለ ዝነበረ ክመፁ ካልእ ግዜ እምበር ሕጂ ክመፅእ ፈቃደኛት ኣይኮናን ኢሎምኒ ስለዚ ከም ናይ ፔንቴኮስታል ካብ ናይ ኦርቶዶክስ ዝበልክዎም ዝተፈላለዩ ሰባት ኣምፅውን ሓፈሻዊ እቲ ኣብ ሶሻል ሚድያ ዝኸይድ ከይዲ ከምኡ እቲ ኣንፃር ሓደ ሕዱ ሰብ ዝገብሮ እንደገና ብዓድና ናይ እምነት ምዕባስ በቲ ስርዓት ኣጋጢሙ ዘሎ ሽግራት ኩሉ ንክዛረብሉን ኣምፅኤ ተዛሪቦ ዝፈልጥ እየ ሕፅር ብዝበለ ብዛዕባ ኩሉ ነገር ኣብ ፖለቲካ ጥራይ ዘድሃበ ዘይኮነ ከምዚ ሕጂ ትሪኦ ዘለካ እውን ናይ ሓብትና ራሒልኮ ምስ ፖለቲካ ዝተሓሓዝ የብሉን ሓፈሻዊ እዚ ካብ ውፅእ ዝበለ ማሕበራዊ ህይወት እዩ ሶ ኣብ ኩሉ ዝነጥፍ ኣብ ኩሉ ዓይነት ነቲ ሕብረተሰብ መሃሪ ዝበልክዎ ነገር ከዓ ከምፅእ ይደሊ ስለዚ ስፔሲፊክ ዝኾነ ነገር ናይ ፖለቲካ ጥራይ የብለይኒ ይኽብለካ ደለ ፅቡቅ ምስኣት ከይ ዝረሳዕካ ነዞም ቡዳታት ኢልና ንፅውዖምን ንፅሎምን ዝነበርና እውን ክልተ ሰለስተ ግዜ ምፅኢኻ ማለኸ ክድነቕ ዝግብኦ ስራሕ እዩ ነገረ መንገደይ ክድነቕካን ከምስግነካ ንደሊ ኣካል ማሕበራዊ ስኸማን ክራ ስለዚ ዝናኣት ስራሕ ክትሰርሕ ዘለካ ጥራሕ ናይ ብዙሓት ሰባት ርእቶ እንታይ እዩ እቲ ግዜ ኣብኡ ንፀንሓሉስ እንደዝሕፅሮ ቅርጡብ ዝበለ እንተዝኸውን ፅቡቅ ነይሩ ዝብል ርእቶ ኣሎ እዚኣ ርእቶ እዚኣ ክፍለየካ ኣነ ዘይለዓልክዎ ሰብ ክሰምዖ ኣለዎ ትብሎ እንድሕር ኣሎ ኮይኑ ንኣሽቱ ሕፅር ዝበለ ግዜ ክበካ እሞ ዕላልና ክንውዲ ኢና ስለዚ ዝሃብካኒ ግዜ ብጣዕሚ እየ ዘመስግነካ ሰጠኒ ቴንክ ዩ ሓፈሻዊ ዝበልካ ናይ ግዜ ሕቶ ዘረባ ይብሉን ቅቡል ካብ ብዙሓት ሰባት እውን እዚ ዓይነት ርእቶ መፃኒ ዝተኸለነ መጠን ክቕንሶ ይፍትኒ ኣብ ሓደ ከምዚ ናይ በዓል ራሂል ሕጂ ብቀዳማይ ዝነበረ እቲ ኩነታት ዝግድደካ ንክናዋሕ ማለት እዩ ንክልተ ሰዓት ኢካ ትመፅእ እሞ ከይተገዲድካ ተናዋሕ ትቆርፆ ኣብ መንጎስ ሓሳብ ትቆርፆ ኣለካ ከይተወድእ ማለት እዩ ሓፈሻዊ ዝተኸለነ መጠን ክሕፅሮ ይኽፍትን ፅቡቅ ናፍታ ይሱ ካልእ ኣብ ሶሻል ሚድያ ዝነጥፉ ኤርትራውያን ብዙሓትና ፀገም ግን መብዛሕትኦም ነቲ ሶሻል ሚድያ ብጉባእ ኣይጥቀሙሉን እዮም ኣነ ስማት ክጠቅስ ኣብዚ ኣይደልን ኣፍኮርስ ሰምዖ ስለትከታተሉ ግን ኣብ ውልቀ ሰባት ዘድሃበ 3-4 ሰዓት ዝዛረቡ ሰባት ኣለዉ ኣብ ሓንቲ ውድብ ንክፀርፉ ንሓደ ውልቀ ሰብ ንክፀርፉ ላይቭ ዝኣትዉ ሰባት ኣለዉ ብመሰረቱ ክእረም ዘለዎ ነገር እንተሎ እዚ እዩ ሰብ ላይቭ ወፂኻ ክትተሃናነፅ ኣለካ ክትዳማመፅ ኣለካ ሽግራትካ ክትፈትሕ ፍልያትካ ክትፅብብ
كمزي تزاريبو يلوم أكيد تصرفها مثلا نزرعكم زلك أمينو مثلا كخبر لك نعمل تجاو عرب على الكانيكا كم يزبل كم بالي تراي كم جبن زري وصلت له إذا صباح نقول كم بالي كم جبن ترايو أبي أرتاح السراي دلني ويكال السب يدلي الناس لزبالة كم جبن ترايو السراي دلني مثلا نايم بال السب كم مهار خلاله of course كاب مثل زي ولا عدين عمتينا قل تو حالي أت western country مسيناسي freedom of speech بالله نعمل ناي حفتنا راهل بقدام سياسة التزارب تراي أنا نتزارب سلا مفقاري تراي كم جبن جرام زري وصلت له نعاي كم زخسن جرام زري زغان تايزر إيكا هذا حدا حق زي بلو سرعات نحر مسينا حق زي بلو حزبك واحد بلا نخدم أبرهاتنا سرعات حق زخجلو حق داباز نورمين سرعات حق زي بلو سرعاتي كاو مسيها قدني حق انتهي مالك سلازين فلت أبقيقان أب مبهالن أبقيلن كناتو that's why نتقاسي distraction ده فتيرو كواعد سامع ذيك دامت ذيك على مالك سو هذا الشيء سوشيال ميديا بجوبو أنت تتغيرنا له في اللاتنا أنت تسبيرنا أنت تخبابيرنا زي سرعة نصرف مثلنا لومي كاب دقت سرعة تقدر بتوم نسرعة تقدر نقاوم الوزح أنت إذا زي من الدماء زي من السماع زي من الكباري في اللي سنا حساب تسجى كم صبغي كم حتى رئيس قبا مكبار سأزود لنا زلي تسجى منهم في اللي سلازلي كنا صباح نقوم كم زي كده بزلوا حدا لب حدا يجري حدا قلا حدا تحساس بعد زي كنا مسبوزهن تحت حساسبنا تخبابيرنا أنت خدنا حجر كل ناي كل جزء حقن أمينها تفلياتنا بدم سبلي تاجرنا كنصوره ويكاخنا عريو كنسامع له كنراد علينا مالتي خمسين تخيلنا قرب كم حبرة السب كنقومنا تزيكوننا عيس مع النتراي زبل ميديا أنت ونينا جن حبير في حيش ميديا كلونان نحد السب سلام إخاذ اسمع خيو نسون لحرزة حزة كهونو بتي سنا حساب دي بغالب كونوا حيكونن انتوا حدا أبدأ جزلنا نزع عدلات ناي ميديا مركب تدعيمنا حبرة السبنا أم مهارن مهناتن حقن حقاونا نختال زي بوحدو تماهيرنا يوم فريقنا يمكن سنة صباح نقولها نتحبر السرنا إذا خنا تعتقد لي يعني زلابه وثانك يو نزعب كان يعدل لبيتنا سناكا يعني اللي يسلطنا يعني اللي ترى زي كنا ثم زي ما سمعنا كان قبل ما أتاهم قلت الكافوتو كان جزء بخلا أرستي من الراحة تصفى جبر إن لو ممكن نسلط زعب كان جزء بتعمل زي ما سمعنا كان يعني اللي ثانك يو شيشانو يغني لي ثانك يو برادر